بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے ہو سلیم سرمد یوٹیوب چینل۔ اگر یوٹیوب چینل تے پہلی دفعہ ٻیٹھے ہو تاں چینل کوں سبسکرائب کر گھنو۔ اچھا، ایں ٹائم دوستو میں موجود ہاں پل 13 دا جیڑھا میرا سٹاپ ہے اتھاں، تے ڈی جی کینال ہے جیڑھی، اوندا جیڑھا پل ہے، اوں پل دے تلے کھڑا۔ اے پل کم و بیش 63 سال پراݨا ہے۔ ڈی جی کینال ہے جیڑھی 1959 دے وچ تعمیر کیتا ڳیا۔ تے ایندا جیڑھا باقی سٹرکچر ہے، تعمیر کیتا ڳیا 1959 دے وچ۔ اوندے ول جیڑھے اپݨا ذیلی شاخاں ہن، جیویں مائنر وغیرہ تھی ڳئے، او مطلب اے کہ تقریباً 60 دی دہائی تک اپݨا کوئی ݙو چار سال اتے تلے تھی سڳدے۔ ایندے مائنرز وغیرہ، ایندے پلاں، ایندیاں برانچاں، اچھا، ول اڳوں ہیڈ زیرو جیڑھا اوندی تعمیر، تے ول چونکہ پاݨی دی تقسیم ہیڈ زیرو کنے راجن پور والے پاسے تھیندی ہے، داجل، راجن پور جیڑھا ڈسٹرکٹ ہے، علاقہ ہے، تے جام پور والے پاسے وی پاݨی ویندے، ڈی جی کینال کنے ہیڈ زیرو کنے پاݨی تقسیم تھیندے۔ مطلب ہے کہ اے جیڑھی نہر ہے، اے جیڑھا اریگیشن دا منصوبہ ہا، ݙو ضلعے کیتے ہا۔ ایں ٹائم we ݙو ضلعے کوں پاݨی ݙتا ویندا پئے، ڈی جی خان تے راجن پور کوں۔ جیویں کہ میں تہاکوں ݙسایا کہ منصوبہ 1959 دے وچ ایکوں بݨایا ڳیا، تعمیر کیتا ڳیا۔ ہݨ چونکہ پاݨی کائنی، نہر بند ہے۔ لیکن میرا مقصد تہاکوں اے جیڑھا پل 13 ہے، اے ڈی جی کینال دی جیڑھی پل ہے، اے 63 سال پراݨی پل ہے۔ ایندا تہاکوں وزٹ کراوݨا ہے، اے تہاکوں ݙکھاوݨا ہے کہ اے پل دا جیڑھا ڈھانچہ ہے، اوندی تعمیر، اپݨا اوندا جیڑھا طرز تعمیر ہے، او تہاکوں ݙکھاوݨا ہے کہ اے پل ایں ٹائم کیڑھی حالت وچ کھڑے، مضبوط ہے، خستہ حال ہے، کیویں ہے۔ تے اگر ݙٹھا ونڄے، اڄ کنے 60، 70 سال پہلے جیڑھے وی منصوبے تھئے ہن، 100 سال پہلے، ایون کہ 500 سال پہلے وی اگر کوئی عمارت بݨی ہے، کوئی نہر بݨی ہے، کوئی بیراج بݨی ہے، او ہوں حالت وچ کھڑے، کیونکہ اپݨا تعمیر دی جیڑھی کوالٹی ہے عمارتیں دی، اپݨا او جیڑھے ہے نا مٹیریل دی جیڑھی کوالٹی اچھی ہے، کاریگر اچھے ہن، یعنی اوں ویلے کرپشن اتنا کائنا ہے پاکستان دے وچ، تے او جتنا وی منصوبے مکمل تھئے ہن، او میرے خیال دے وچ بڑے پائیدار ہن، ایں ٹائم تک وی موجود ہن۔ ہݨ جیڑھے منصوبے شروع تھیندے پئن کچی کینال دے یا ٻئے جیڑھے وی مین پراجیکٹ ہن، میگا پراجیکٹ، انہاں وچ بے انتہا کرپشن ہے۔ سارا مٹیریل ݙو نمبر ہے، ملاوٹ ہے۔ اتے کچی کینال دا جیڑھا پل کھڑے، او تقریباً 7، 8 سال تھئن بݨیا ہوئے، لیکن او جیڑھا نا انتہائی خستہ حالت ہے جی۔ ٹریفک جیلے گزردی ہے، او اوندے وچ لرزش پیدا تھی ویندی ہے۔ اوندے وچ ݙو مینار ہن صرف، ݙو مینار ہن، ݙو مینار دے اتے لینٹر رکھے ہوئے ہن۔ سینٹر دے وچ صرف ݙو مینار ہن، تے باقی اوندے جیڑھے پشتے ہن، کنارے ہن، او اتھاں لینٹر ہن، تے باقی سینٹر دے وچ صرف ݙو مینار ہن، ہوندا انہاں دے اتے لینٹر رکھے ہوئے ہن۔ اتے ہک جیڑھا لینٹر ہے، او اپݨا جیڑھا مینار ہے، او وی ترٹا کھڑے، او وی میں شاید تہاکوں ݙکھا ݙیساں ویڈیو دے وچ۔ لیکن اساں ݙیہدے ہیں ڈی جی کینال دے پل کوں تلوں کھڑ کے ݙیہدے ہیں کہ اے کیڑھی حالت وچ کھڑے، تے اتنا 63 سال پراݨا پل، ایندی کیا حالت ہے اور اوکوں تعمیر کیڑھے طریقے نال کیتا ڳیا۔ جی دوستو، اے تساں ݙیکھ گھنو، اے جیڑھا پل ہے، اے ڈی جی کینال دا ہے۔ میں زوم کر کے تہاکوں ݙکھا ݙیواں، اے کتھاؤں کتھاؤں نا جیڑھا اے بھرائی ہے، اے ترٹی کھڑی ہے، تے کتھائیں کتھائیں شگاف وی ہن، تے کارپیٹ روڈ ایندے اتے بݨیا ہا، تے پتہ نہیں کیڑھی وجہ کنے اے تساں ݙیکھ گھنو۔ ایندا اے ڈیزائن ہے، اے ݙیکھ گھنو، اے ترائے لینٹر ہن ایندے، تے ہیں لینٹر دے اتے ایندی جیڑھی ہے نا تعمیر کیتی ڳئی ہے۔ ہک لینٹر اے سائیڈ تے تھی ڳیا، ٻیا اے سینٹر والا تھی ڳیا، تے ٻیا اے تھی ڳیا۔ باقی اے ہن ایندے پشتے، اے ایندے پشتے ہن۔ اے سلہیں نال، اٹیں نال تعمیر کیتے ڳئے، لیکن بڑے پائیدار ہن۔ او جیڑھے مینار ہن، اپݨا کنکریٹ دے مینار ہن، انہاں کنے کافی مضبوط ہن۔ اور اے تقریباً کوئی 20 فٹ دے فاصلے تے مینار ہے۔ اے اپݨا اے پشتے ہن ایندے۔ اے 63 سال پراݨا پل ہے۔ اچھا، لوگیں دی بے حسی ݙیکھو کہ جیڑھا گند ہے، جیڑھا کچرا ہے، او سارا نہر سٹیندن۔ اے ݙیکھ گھنو، اے پل 13 دے جیڑھے لوگ ہن، کاروباری لوگ، سبزیاں والے، ٹھیلیاں والے، پرچون والے، سارا گند جھاڑو وغیرہ سویرے ݙے کے نہر سٹیندن۔ ظلم دی انتہا ݙیکھو۔ ہیں نہر توں داجل دے لوگ پاݨی پیندے ہن، ہݨ شاید نہ پیندے ہوون، کیونکہ گٹریں دا پاݨی، سیوریج دا پاݨی وی ایندے وچ شامل کر ݙتا ڳئے، لوگ کر ݙیندن۔ تے اے ہے سارے معاشرے دا شعور، سارے معاشرے دی انسانیت کہ گٹریں دا پاݨی ہیندے وچ سٹ ݙیندن، اے گندگی ہیندے وچ سٹ ݙیندن۔ ایندے میناریں دی حالت ݙیکھو۔ تے اے پل میں اندازہ نہیں لا سڳدا کہ مزید کتنا سال کڈھ سڳدے، لیکن نواں جیڑھا وی کم تھیندا پئے، کچی کنال تے جیڑھا پل ہے، اوندے کنے پائیدار ہے ایں ٹائم تک وی۔ ہک، ݙو، ترائے، چار، پنج۔ اچھا، کنارے کوں چھوڑ کے ایں پل دے پنج پشتے ہن، پنج مینار ہن۔ اے ݙو سامݨے، اے تریجھا تے اے چوتھا تے پنجواں آخری پروں کنارہ تھی ویندے۔ اتھاں اے میرے خیال دے وچ اے ابابیلیں دے جیڑھے نا اے گھونسلے ہن۔ اے ݙیکھ لو، اے ابابیلیں دے گھونسلے ہن۔ اے 63 سال پراݨا پل ہے، 63، 64 سال پراݨا۔ ادھ صدی کنے زیادہ عرصہ تھیندا پئے، لیکن ول وی اے اچھی کنڈیشن اچ کھڑے، میں آکھ سڳدا کہ اچھی کنڈیشن اچ ہے۔ اچھا، ڈی جے کینال اچوں تقریباً 8800 کیوسک پاݨی دے گزرݨ دی گنجائش ہے۔ اے ݙیکھو، اے جیڑھا لینٹر ہے نا، اے کھادا پئے، اے ختم تھیا پئے۔ اے اگر ایں پشتے دے اتے نہ ہوندا، اے جیڑھا منارہ ہے ایندے تے نہ ہوندا تے یقیناً ترٹ ڳیا ہوندا۔ اچھا، ڈی جی خان ایریگیشن تے واپڈا حکام توں، حکام بالا توں اپیل ہے کہ اے پل 13 ہے جیڑھا، اے اتھاں ݙیکھو، اے دوبارہ اتھاں سیمنٹ لڳا ہویا ہے۔ حکام بالا توں اپیل ہے کہ ایں پل دی مرمت کیتی ونڄے، ایندے تے توجہ ݙتی ونڄے، وزٹ کیتا ونڄے، ݙٹھا ونڄے کہ کتھوں کتھوں اے پل ترٹا پئے یا کتھوں کتھوں ڈیمیج ہے، تاکہ کہیں نقصان توں بچا ونڄ سڳے، بروقت ایندی کہ مرمت کر کے۔ مجموعی طور تے اے پل اچھی حالت اچ کھڑے، لیکن کتھاؤ کتھاؤ ایندے جیڑھے لینٹر ہن، او ڈیمیج تھئے کھڑے ہن، سریا ظاہر ہے۔ ایندے جیڑھے کنارے ہن، ایں طرز تے تعمیر کیتے ڳئے ہن کہ لینٹر ہن جیڑھے انہیں دے وچ پھسیے ہوئے ہن۔ تقریباً 12 فٹ ایندی ہائٹ ہے، 12 فٹ۔ تے اے مانسون دے موسم دے وچ جیڑھے دریا فل تھی ویندے نے، جیڑھے پاݨی واہندے نا، اے مینار وی ٻݙ ویندے نے ایندے پاݨی دے وچ۔ تے پاݨی انہیں لینٹریں کوں لڳ کے گزردے۔ اے گندگی ݙیکھو، اے سارے علاقے دے جیڑھے لوگ ہن، پل 13 دے لوگ ہن، اے ساری گندگی ہیندے وچ سٹیندن۔ اے گٹریں دا پاݨی ہیندے وچ، سیوریج دا پاݨی ہیندے وچ۔ خدا دے بندے، تھوڑا شرم کیتا کرو، تھوڑی انسانیت سکھو۔ جی دوستو، اے مختصر جیہاں تہاکوں جیڑھا نا، اے وزٹ کرائے سے ڈی جے کینال دا جیڑھا پل ہے، پل 13 جیڑھا کر سݙیندے۔ اے تے ہے 63 سال پراݨا پل۔ جیڑھا 6، 7 سال پہلے پل بݨیے کچی کینال دے اتے، او وی میں تہاکوں ݙکھینداں کہ او پل کیویں ہے تے اے کیویں ہے۔ میں تہاکوں او پل ݙکھینداں جو کہ او پل کیویں ہے، اوندا جیڑھا نا تعمیر دا معیار کیا ہے، میٹیریل the معیار کیا ہے، تو کتنا مضبوط ہے، کتنا رسکی ہے، ایکوں وی تساں ݙیکھ گھدے پل کوں ݙیکھ۔ لیکن کتھاؤ کتھاؤ ڈیمیج تھیا کھڑے۔ اے اتھوں جیویں میں تہاکوں ݙسائے کہ اے ݙیکھ گھنو۔ اے کتھاؤ کتھاؤ جیڑھا نا ایندے جیڑھے لینٹر ہن، اے ڈیمیج تھئے کھڑن۔ باقی ایندے جیڑھے اے مینار ہن، اے مضبوط ہن، اے کݙاہیں نہیں ویندے۔ اے مزید 100 سال وی کݙاہیں نہیں ویندے۔ تے میں ہݨ تہاکوں ݙکھینداں جو کچی کینال دا پل کہ اوندی کیا صورت حال ہے، جیڑھا 6 سال صرف پہلے بݨیے، 6، 7 سال۔ اے ہے ڈی جے کینال پل۔ اچھا، اے کچی کینال توں ویندے ہوئے میں تہاکوں پل دا او جیڑھا اتلا منظر ہے، او ݙکھا ݙیواں کہ ایندی جیڑھی ریلنگ ہے، تھوڑا ترٹ ڳئی ہے۔ تے ولا ایندی جیڑھی ریلنگ ہے، اے لوہے دی لائی ہن۔ تے کیونکہ تنگ روڈ ہے، اتھوں گزردے ہن جیڑھے پیدل لوگ گزردے ہن، ٹریفک والے ٹریکٹر گزردے ہن، پیدل لوگ بڑا مسئلہ تھیندے۔ تے جیڑھا کچی کینال ہے، اوندی میں تہاکوں حالت ݙکھینداں، اوندی تہاکوں جیڑھی اپݨا ریلنگ ہے، او ہی ݙکھ لینداں۔ تے پل دی حالت ہی ݙیکھ لینداں۔ اے کچی کینال دی جیڑھی ریلنگ ہے، اے ݙیکھ گھنو۔ اے جگہ جگہ توں ترٹی پئی ہے، اے صرف ݙو سریے ایندے وچ، صرف ݙو سریے۔ اوندے بعد اے ݙیکھ گھنو، اے جیڑھے ترٹ پوندی ہے، ہک سریا اتے رکھ کے ولا ایکوں اپݨا مسالہ، سیمنٹ دا مسالہ مار ݙیندے۔ اے ݙیکھ گھنو کہ کہیں ویلے وی کہیں بڑے اپݨا حادثات دا سبب بݨ سڳدی ہے۔ ریلنگ دی جیڑھی ترٹ پھرٹ ہے، اے کہیں ویلے وی ہک بہت بڑا اتھاں حادثہ تھی سڳدے۔ تے کیونکہ اے پل ہے جیڑھی کافی تنگ ہے، تے ول جیڑھے کراسنگ تھیندی ہے نا، تے ایویں سمجھو کہ اے بندہ ڈھہہ سڳدے موٹر سائیکل کنے یا کوئی سواری کنے، پیدل بندہ وی ڈھہہ سڳدے، چھوٹے ٻال وی گزردے ہن، خواتین وی گزردے ہن۔ اے تساں ݙیہدے پیو، اے ٹچ لڳے پن، اے ݙیکھ گھنو، اتھاں ٹچ لڳے پن۔ اے جیڑھے ترٹ ویسی، اے جیڑھے ترٹا پئے، سریا رکھ کے سیمنٹ مار ݙیسن۔ تے اڄ دا اے ہے کم، اڄ دے کم دا معیار اے ہے، جیڑھا 60 سال پہلے کم تھیا ہا، اوندا معیار وی میں تہاکوں ݙکھا ݙتے۔ تے باقی میں تہاکوں ݙکھینداں تلے تھوڑا جیہا ایندا منظر، اے ݙیکھ گھنو۔ اے بالکل اے ریلنگ ترٹ ڳئی ہے، اے ایندے جیڑھے پشتے ہن، اے ترٹ ڳئے، اے ترٹ ڳئے۔ اچھا، ولا ݙیکھو کھائی، ݙیکھو کتنی کھائی ہے۔ اے ریلنگ ترٹی پئی ہے تے اے کھائی ݙیکھو۔ اگر خدا نخواستہ رات کوں، مطلب اے کوئی اتھوں گزردے ہوئے لائٹ جیڑھا نا، کہیں گاڑی دی لائٹ تیز ہوندی ہے تے ݙوجھا بندہ جیڑھا سامݨے آوݨ والی سواری ہوندی ہے تے او ایندے وچ ڈھہہ سڳدی ہے، مطلب اے کوئی لائٹ نہیں ہوندی۔ اچھا ول جیڑھا پل ہے، میں تلے شاید نہیں لہہ سڳدا، زوم کر کے تہاکوں ݙکھینداں ایں پل دی حالت۔ صرف ݙو لینٹر ہن اے کنارے نال، تے اے ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو، اے صرف ݙو لینٹر ہن سینٹر دے وچ، جیڑھے کہ ترٹے کھڑن۔ اے ہے کچی کنال دا پل۔ اچھا، جتھاں لینٹر لاتھے، او جا وی ترٹی پئی ہے۔ تے تلو اے جیڑھا مینار ہے، اے ترٹا پئے۔ اے سے جلے ٹریفک گزردی ہے، ٹریکٹر گزرے، کوئی سواری گزرے، اے پل کمبݨ پئے ویندے۔ تساں آپ اندازہ لاؤ کہ پل کتنا مضبوط ہے اور کتنا رسکی ہے۔ اے پل کہیں ٹائم we ڈھہہ سڳدے۔ بڑے بڑے ہیوی گاڑیاں گزردیاں ہن، کچی کنال the material چا کے آندے ہن، سیمنٹ چا کے آندے ہن، بجری چا کے آندے ہن، تے وݙے وݙے ٹرالر گزردے ہن، ٹرک گزردے ہن۔ تے تساں ہݨ آپ اندازہ لاؤ کہ تھوڑا جیہاں سرکیا نا، تھوڑا جیہاں، اے پل کمبدی ہے بالکل، وائبریٹ تھیندی ہے۔ تے ہݨ آپ اندازہ لاؤ کہ کتنا رسکی ہے۔ ایں کم دا معیار تساں ݙیکھ گھنو، ایں پل کوں تعمیر تھئے ہوئے تقریباً 6، 7 سال دا عرصہ تھیندا پئے۔ 6، 7 سال دے وچ اے حالت ہے، صرف ݙو مینار ہن اور او وی ترٹے کھڑن۔ اے کھائی ݙیکھ گھنو، اے کھائی، اے ریلنگ وغیرہ بالکل ترٹی پئی ہے، اے سیمنٹ دی ریلنگ ہے، اے ختم تھئی کھڑی ہے، اے پشتے ترٹے کھڑن۔ باقی میں تلے جیڑھا نا تہاکوں لہہ کے سارا کجھ نہیں ݙکھا سڳدا، ٻاہر کنے تہاکوں ݙکھیندے ہیں۔ اے تساں ایݙو وی ݙیکھ گھنو کہ اے جیڑھا مینار ہے، اے ترٹا کھڑے۔ اے انتہائی رسکی پل ہے، انتہائی خطرناک پل ہے، کہیں ویلے وی ڈھہہ سڳدے۔ اے پہلے جیڑھا کم ہا، او تے ڈی جی خان، اے اپݨا کچی کنال دا جیڑھا سب توں پہلے جیڑھی کمپنی کیتی، ڈی بلوچ کمپنی، اوندے بعد ہݨ کیڑھی کمپنی ہے پتہ کائنی، لیکن کم دا معیار اے ݙیکھ گھنو کہ کتنی کرپشن تھئی ہے اور کم کتنا اپݨا ناقص طریقے نال تھئے۔ اے ݙیکھ گھنو، اے جا ترٹی پئی ہے۔ اے کم ہے۔ تساں ہک پل توں اندازہ لاؤ۔ ہک پل توں اندازہ لاؤ کہ اوں کم دا تساں معیار ݙیکھ گھدے۔ ہک پل توں اندازہ لاؤ کہ پورا جیڑھا پراجیکٹ ہے، اوندے وچ کتنا کرپشن ہوسی اور اوں کم دے وچ کتنا غفلت برتی ڳئی ہوسی۔ اوں کم دا معیار چیک کرو، پورے تساں پراجیکٹ دا، کچی کنال پورے منصوبے دا۔ 2003 کنے منصوبہ شروع ہے، 2003 کنے شروع ہے تے 2023 ہے، اے 20 سال ایں منصوبے کوں تھی ڳئے، جب تک مکمل نہیں تھیا۔ جدید مشینری ہے، جدید مشینری ہے، اوندے نال کھدائی تھیندی ہے، اوندے نال اپݨا کنکریٹ کیتا ویندے، پوری پوری لیئر ہے نا ہکا نہر دی، اے ہک ہکا مشینری آ کے پوری لیئر کنکریٹ کریندی ہے۔ لیکن تساں اے ݙیکھ گھنو، اے کم دا معیار، اے ہے معیار۔ پورے منصوبے دا تساں اندازہ لاؤ کہ او کیویں ہوسی، اوندا کیا معیار ہوسی۔ جیڑھا منصوبہ ہا تقریباً اپݨا 63 سال تھیندے پئے، 1959 اچ سمجھو کہ منصوبہ مکمل تھیا ہا۔ تے 63 سال دے بعد وی اوندے جیڑھے پل ہن، میں سمجھداں کہ 80%، 80% ایں ٹائم تک وی مضبوط کھڑے ہن۔ تے حالانکہ او ہتھے نال کھدائی کیتی ڳئی ہئی، افغانستان توں خرخار سݙیندن، پٹھان آئے ہن، خراسانی ہن، پتہ نہیں کون ہن، او گݙیں دے نال کھدائی، ہتھے نال کھدائی کریندے ہن تے گݙیں دے نال مٹی ٻاہر سٹیندے ہن پشتیں دے کنارے تے۔ او ساری نہر، کوئی جدید مشینری کائنا ہئی، تے پوری دی پوری نہر ہتھے نال کھٹی ڳئی۔ افغانستان کنے لیبر ہئی، مقامی لوگ وی کم کریندے ہن ݙیہاڑی تے، لیکن مین جیڑھی، میجر جیڑھی لیبر ہئی، اوہا ہئی۔ تے گݙیں تے او لوگ اپݨا خود گݙیں دے ذریعے او کھدائی کریندے ہن تے مٹی ٻاہر سٹیندے ہن۔ تے باقی تساں ہݨ آپ اندازہ لاؤ کل دے کم دا، اڄ دے کم دا۔ امید ہے کہ حکام بالا، گورنمنٹ دے افسران جیڑھے نا، ایں ویڈیو دا ضرور، ایں مسئلے دا نوٹس گھنسن۔ تے جیڑھی ڈی جی کینال ہے، اوندے پل کوں وی مرمت کریسن تے اوندے کم دا وی جائزہ گھنسن، اوندی حالت دا وی۔ تے کچی کنال دا جیڑھا پل ہے، مین پل ہے، تے ایندا وی ضرور جائزہ گھنسن۔ تے اینکوں وی میں امید کرنا کہ ایندے جیڑھے پل ہن، پشتے ہن یا جیڑھے مینار ہن، جس ڈیمیج ہن، اینکوں وی، انہیں کوں وی دوبارہ تعمیر کریسن۔ فی الحال اجازتاں گھندے ہیں۔ تے ویڈیو کوں جتنا تھی سڳے شیئر کریسو، تے باقی اپݨے کمنٹ وی ضرور کریسو انشاءاللہ۔ تے ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔